کوئٹہ ءِ میزان چوک ءَ کندھاری بازار ءَ بمب تراک، تراک ءِ آسر ءَ یک مردمے بیران ءُ ہشت مردم ٹپی۔ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ تراک ءَ پد سیکورٹی فورسز ءَ دمگ انگر کتگ ءُ پٹ ءُ پول بندات کتگ۔ کراچی ءِ دمگ شیر شاہ پراچہ چوک ءَ تراک، تراک ءِ آسر ءَ 14 مردم بیران ءُ بازیں ٹپی۔ تراک ءِ توار ہمینچو ترند بوتگ کہ داں دور ءَ اش کنگ بوتگ۔ تراک ءِ آسر ءَ بازیں گاڑی ءُ موٹر سائیکل تباہ بوتگ ءُ بازیں دکان ءَ ہم تاوان رستگ۔ تراک ءِ سبب ءَ بازیں ماڑی ءَ ہم تاوان رستگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ کراچی ءِ دمگ شیر شاہ ءَ بوتگیں تراک ءِ نوٹس زرتگ۔ سندھ ءِ سروزیر ءَ جان سلامتی سیکرٹری ءَ کڈنی داتگ کہ سول اسپتال ءَ درستیں آسراتی نادراہاں دیگ بہ باں۔ سروزیر ءَ انتظامیہ ءَ ہم کڈنی داتگ ءُ اثرمندیں مردماں ہمک وڑیں کمک دئیگ بہ باں۔ کراچی ءِ دمگ شیر شاہ ءَ بوتگیں تراک ءَ پاکستان تحریک انصاف ءِ قومی اسمبلی ءِ باسک عالمگیر خان ءِ کماش ہم بیران بوتگ۔ چرے تراک ءَ درستی 14 مردم بیران بوتگ ءُ سندھ اسمبلی ءِ باسک ارسلان تاج ءَ عالمگیر خان ءِ کماش ءِ مرگ ءِ تصدیق کتگ۔ شیر شاہ ءِ تراک ءَ پد سندھ ءِ جان سلامتی ءِ صوبائی وزیر ءِ کڈنی ءَ پد ٹراما سینٹر ءُ جناح اسپتال ءَ ایمرجنسی جنگ بوتگ۔ سندھ ءِ جان سلامتی ءِ صوبائی وزیر عذرا پہیچو ءَ گوشتگ کہ ٹپیاں ہمک وڑیں طبی کمک دئیگ بیت، ٹپیانی زند ءِ رکینگ ءِ واستہ درستیں گواجن کارمرز کنگ باں۔ افغانستان ءِ نگران دری کارانی وزیر امیر خان متقی ءَ گوں شاہ محمود قریشی ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ افغانستان ءِ جاورانی سرا گپ ءُ تران۔ شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پاکستان یک ہمساہگیں ملک ءِ بستار ءَ افغانستان ءِ ہمک وڑیں کمک ءَ کنگ ءَ ساڑی ایں۔ ما او آئی سی کانفرنس ءِ وسیلہ ءَ میان استمانی برادری ءَ کلوہ دیگ لوٹیں کہ گوست ءِ ردیاں ما باز در برتگ، افغانستان ءِ ہم کمکی ءِ واستہ ما دیم ءَ رویں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ اسلام آباد ءُ راولپنڈی ءِ مقابلہ ءِ نیام ءَ ٹپی بوتگیں پولیس کارندہ ءَ داد ءُ انعام دئیگ بیت۔ اسلام آباد راولپنڈی پولیس ءِ جوائنٹ میکنزم ءِ جوڑ کنگ ءَ ایں۔ پولیس ءِ دلبڈی دئیگ ءِ ضرورت ایں، ہما کارندہ ٹپی بوتگ آہاں داد ءُ انعام دئیگ بیت۔ مٹیاری ءِ نزیک ءَ شوگر مل بمبر موری ءِ نزیک ءَ ٹرک ءُ رکشہ ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسر ءَ اسکول ءِ دو چک بیران، ہشت چک ٹپی۔ ٹپی گوں نگیگیں جاور ءَ حیدرآباد سول اسپتال ءَ دیم دئیگ بوتگ ءُ ویل ءَ پد ٹرک ڈرائیور جستگ۔ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر ایڈووکیٹ امان اللہ کنڈرانی ءَ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءِ نیمگ ءَ گوادر ءَ زہرشانی کنوکانی نیام ءَ زر بہر ءُ بانگ ءِ ہلاف ءَ بلوچستان ہائی کورٹ ءَ پٹیشن دائر کتگ۔ امان اللہ کنڈرانی ءَ گوشتگ کہ آئین ءَ اے گپ ءِ اجازت نہ دنت کہ ننداک ءَ ہواریں مردمانی نیام ءَ زر بہر ءُ بانگ کنگ بہ بیت۔ کوئٹہ ہرنائی مزن دگ ءِ سرا مسافر وین ءِ ویل ءِ آماچ، یک زالبولے بیران ءُ 15 مسافر ٹپی۔ مزن دگ ءِ سرا پرائیویٹ کمپنی ءِ ویگن چہ ہرنائی ءَ کوئٹہ ءَ روگ ءَ بوتگ، تیز رفتاری ءِ سبب ءَ کوہی دمگ ءَ وین ڈرائیور ءَ گوں گرودار نہ بوتگ ءُ ویل ءِ آماچ بوتگ۔ لیویز فورس ءَ ٹپی طبی کمک ءِ واستہ کوئٹہ ءَ دیم داتگ انت۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ کراچی پلان ءِ بنجاہی سرکار ءِ دگہ منصوبہ ءِ سرجم بوتگ۔ محمود آباد ءَ نالہ ءِ سرا 3 ارب 50 کروڑ کلدار ءِ لاگت ءَ چہ پختہ ڈرین جوڑ کنگ بوتگ۔ سیوریج نظام ءُ 7 ءَ گیش کلومیٹر ءِ دگانی جوڑ کنگ ءِ کار ہم سرجم انت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ 9/11 ءِ ویل ءَ ہچ افغانی ہوار نہ بوتگ، افغانستان ءِ جیڑہ ءِ سرا پاکستان نگیگیں جاورانی آماچ انت۔ اگاں میان استمانی برادری افغانستان ءِ مہلوک ءَ کمک مہ کنت، گڑا دمگ ءَ مزنیں بحرانی ودی بیت۔ چرے بحران ءَ ناشرکار گل نپ چست کت کناں۔ پاکستان مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر میاں شہباز شریف ءَ گوشتگ کہ ملک ءَ گیس ءِ تنگی سرکار ءِ بے پرواہی ءِ سبب ءَ ودی بوتگ۔ سرکار ءِ اے گپ ہم دروگ بوتگ کہ سہب ءُ نیم روچ ءُ شپ ءَ مہلوک ءَ گیس دئیگ بیت۔ مہلوک ءَ پہ ورگ گرادگ ءَ جنجالانی آماچ انت۔ سرکار ءَ وعدہ کتگ کہ گساں لوگ ءُ مہلوک ءَ سئے وہد ءَ گیس دیگ بیت۔ منڈی بہاؤالدین ءَ بس ءَ 16 مردم لگت داتگ، پنچ مردم بیران بوتگ ءُ ہفت ٹپی۔ ٹپی نزیکیں اسپتال ءَ برگ بوتگ ءُ پولیس ءِ رد ءَ بس سیال موڑ ءَ چہ ٹالی ءِ اڈہ ءِ نیمگ ءَ روگ ءَ بوتگ کہ پولیس ءَ مسافر بس گپتگ۔ کوئٹہ ءَ ینگ ینگ ڈاکٹرانی او پی ڈیز ءُ آپریشن تھیٹر بائیکاٹ 22می روچ ءَ سر۔ ینگ ڈاکٹرانی زہرشانی سبب ءَ اسپتال ءَ نادراہ جنجالانی آماچ ءَ۔ ڈاکٹرانی گوشگی کہ مئے دزگیری ہمراہ رہا کنگ ءُ آہانی کیس ہلاس کنگ بہ باں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ ہفت دگہ کرونا ءِ نادراہ بیران، گوستگیں 24 کلاکانی نیام ءَ 357 نوکیں کیس رپورٹ بوتگ۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28870 ءَ سر بوتگ۔ چرے وبا تنیگت ءَ 12,90,848 مردم اثرمند بوتگ اَنت۔